الحاج محمد شریف خان صاحب مرحوم و مغفور، جیڑھے کہ والد گرامی ہن بھائی محمد عاصم خان صاحب دے، انہاں دی ایصال ثواب دی خاطر، انہاں دی دعائے مغفرت دی خاطر انعقاد پذیر ہے۔ دعا فرماؤ، اللہ جل شانہ و عم نوالہ سارے تمام دوستاں دی، بھراواں دی حاضری کوں اپݨی کریم اور اعلیٰ بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے اور مرحوم دی بے حساب اور کامل بخشش فرماوے۔ سامعین محترم، رب تعالیٰ دے پاک کلام سوہݨے قرآن دے وچوں انتہائی مختصر حصہ بندہ ناچیز نے تلاوت کرݨ دا اور تساں تلاوت سݨݨ دا شرف حاصل کیتے۔ میں ݙسیندا رہنا، سمجھیندا رہنا، قرآن او عظیم کتاب ہے جیندا پڑھݨا ہی ثواب ہے، جیندا سݨݨا ہی ثواب ہے۔ جیڑھے غور نال سݨدے ٻیٹھے، ذرا اچا ٻولو تھوڑا جیہا۔ قرآن کریم دی عظمت دے حوالے نال میں ہک حدیث بیان کرݨا چاہنا۔ جملہ سامعین معزز حاضرین دے گوش گزار کرݨا چاہنا۔ اور اے حدیث، حدیث قدسی ہے۔ حدیث قدسی اس حدیث کوں آہدن جیندے وچ زبان سوہݨے مصطفیٰ دی ہوندی ہے، فرمان خود خدا دا ہوندے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کریم آقا ارشاد فرمیندن، حدیث دا ترجمہ عرض کردا پیاں، جو اللہ جل شانہ ارشاد فرمائے، جیویں ہر مخلوق کولوں میں خالق دا شان اچا ہے، بلند و بالا تے ارفع و اعلیٰ ہے، ایویں قرآن دا شان وی ہر کتاب نالوں بلند و بالا تے ارفع و اعلیٰ ہے۔ یعنی رب ذوالجلال ݙسݨا چاہندے، جیویں میں خالق ہاں، میݙا کوئی جوڑ نہیں، میݙا کوئی مقابل نہیں، ایویں میݙی کتاب قرآن دا وی کوئی جوڑ نہیں، کوئی مقابل کوئی۔ اللہ اکبر۔ اس قرآن عظیم دی ہک آیہ مقدسہ دی تلاوت دا شرف حاصل کیتے، جیندا تعلق دعا دے نال ہے۔ جیڑھا دعا منگݨ آئے ٻیٹھے، ذرا اچا ٻولے۔ میݙا خیال ہے سارے ہی دعا منگݨ آئے ٻیٹھے ہیں۔ دعاواں دا ڈھیر ہن، دعاواں دیاں ڈھیر ساریاں قسماں ہن۔ کوئی صحت و تندرستی دی دعا منگدے، کوئی روزگار دی دعا منگدے، کوئی آل اولاد دی دعا منگدے، کوئی خوش بختی دی دعا منگدے، کوئی رزق دی برکت دی دعا منگدے، کوئی نوکری واسطے دعا منگدے، کوئی کہیں مقصد واسطے، کوئی کہیں مقصد واسطے۔ الغرض قصہ مختصر، دعاواں دیاں قسماں ڈھیر ہن، مگر آپاں جیڑھی دعا منگݨ آئے ٻیٹھے ہاں، او ہے دعائے مغفرت۔ دعائے مغفرت، مغفرت دا معنی ہے بخشݨا۔ اور بخشش اس ویلے ملدی ہے جیلے بخشݨ والا مہربان ہووے۔ کوئی کہیں تے مہربانی کریسی تاں اوندے خطاواں کوں معاف کریسی۔ انسان ہے تاں اوندا معاملہ وی ایویں ہے، رب رحمان ہے تاں اوندا معاملہ وی ایویں ہے۔ ایں واسطے قرآن کریم کوں مختلف جگہ توں پڑھ کے ݙیکھو، جتھے وی مغفرت دا ذکر ہے، نال اوندی رحمت دا ذکر ہے۔ وقل رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ تھوڑا جیہا اچا ٻولو، ذرا اچا ٻولو۔ میں قرآن ٻیٹھا پڑھدا، میں اپݨے موقف دے اتے دلیل اللہ دا قرآن پیا بیان کرینا۔ اوویں سمجھݨ دی دلیل ہووے تاں قرآن دی ہک آیت ہی دلیل دے طور تے کافی ہے۔ منݨ دی دلیل ہووے تاں ہک آیت وی، تساں سبحان اللہ پڑھو، میݙے واسطے او کافی ہے۔ جے کوئی اݨ من ہووے، اوکوں بھاویں 360 ہی پیش کر ݙیو، او منݨ کیتے تیار کائنی۔ اور اے ڳالھ تاریخ دے اوراق اچ لکھی کھڑی ہے۔ حضرت امام فخر الدین رازی علیہ الرحمہ، اے کہیں تعارف دے محتاج نہیں۔ آپ مرید ہن پیر کامل حضرت نجم الدین کبریٰ رحمۃ اللہ علیہ دے۔ پیر کامل صورت ظل الہ، یعنی دید پیر دید کبریا۔ اگر رب تعالیٰ دی ذات صورت کولوں پاک ہے بزرگ فرمیندن، جے تیں رب دا جلوہ ݙیکھݨا ہووے تاں مرشد کامل کوں ݙیکھ۔ اللہ اکبر۔ سامعین محترم، حضرت امام فخر الدین رازی علیہ الرحمہ جیلے آخری وقت ہے، حالانکہ بڑی خدمت کیتی ہے دین دی، ساری زندگی دین دی خدمت وچ گزر ڳئی ہے، ساری زندگی۔ جس وقت آخری گھڑی آئی ہے، شیطان لعین حملہ کرݨ واسطے پہنچ ڳئے، او آہدا ہے بھئی خاتمہ نعوذ باللہ خراب تھی ڳیا تاں اڳلا سارا نظام ختم تھی ویسی، خراب تھی ویسی۔ کیونکہ کریم تے لجپال آقا، رحمت کائنات، فخر موجودات، باعث تخلیق کائنات، سرور دو عالم، نور مجسم، شفیع معظم، اچا پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، ارشاد فرمائے، انما العبرۃ بالخواتیم۔ آقا فرمائے ہے تاں صرف خاتمے دا ہے۔ جیندا خاتمہ سوہݨا ہے، اوندا اڳلا سارا نظام سوہݨا ہے۔ او خراب تھی ڳئے، اللہ اوہی سوہݨا چا بݨیندے۔ اے حدیث تاں طویل ہے، میں چلو اشارہ کراں چا۔ اس حدیث وچ آقا فرمیندن، ہک شخص دوزخیاں والے عمل کریندے، ساری زندگی، ساری حیاتی دوزخیاں والے عمل کریندے، بالآخر جیلے اوندی زندگی مکݨ والی ہوندی ہے، مالک کرم فرمیندے، اوکوں ول ایسے عمل دی توفیق ݙیندے جیندی وجہ نال او جنت وچ داخل تھی ویندے۔ حالانکہ دوزخ دے قریب پہنچ ڳیا۔ حضور فرمیندن کہ ہک ڳٹھ دا پندھ رہ ڳیا، یعنی بالکل تھوڑا فاصلہ رہ ڳیا، بالکل۔ اچا ٻولو ذرا، ٹائم تھوڑا ہے، پندھ تھوڑا رہ ڳئے، ہک ڳٹھ دا پندھ رہ ڳئے، مگر مالک نے کرم فرمائے۔ مگر مالک نے، اگر کہیں کوں اچھے کم دا موقع میسر آ ونڄے، اچھا کم اوندے کولوں تھی ونڄے، تاں ول اے نہ سمجھے جو میݙا کمال ہے، اے کمال رب ذوالجلال دا ہے۔ اللہ دا قرآن میں دلیل دے طور تے پیش کراں، وما اصابک من حسنۃ فمن اللہ، جو تجھے اچھائی نصیب ہوتی ہے وہ اللہ کی جانب سے ہے۔ وما اصابک من سیئۃ فمن نفسک، جیڑھی تیکوں برائی مل پوے، کوئی تیکوں تکلیف پہنچے، رب فرمیندے او تیݙے اپݨے نفس دی خرابی ہے، ہوندی وجہ نال ساری بربادی ہے۔ اپݨے نفس کوں ٹھیک کر۔ اللہ اکبر۔ سامعین محترم، آقا فرمیندن، ہر ہک شخص ساری زندگی جنتیاں والے عمل کریندے، حتیٰ کہ جنت دے قریب پڄ ویندے۔ اوندے اور جنت دے درمیان ہک ڳٹھ دا پندھ رہ ویندے، بالکل نیڑے اپڑ ڳئے۔ حضور فرمیندن، ول ایسا کوئی بدبختی والا عمل کریندے جیندی وجہ نال اللہ پاک اوکوں دوزخ وچ داخل کر ݙیندے۔ اللہ اکبر۔ اس حدیث دے آخری حصے چ آقا ارشاد فرمایا، انما العبرۃ بالخواتیم، اگر اعتبار ہے تو خاتمے کا ہے، جیندا خاتمہ سوہݨا ہے، اوندا سارا نظام سوہݨا ہے۔ انما کلمہ حصر ہے، ایندا ترجمہ اردو وچ سی، صرف خاتمے کا ہی اعتبار ہے، صرف خاتمے کا ہی اعتبار ہے۔ یعنی خاتمہ، پچھلا نظام نہیں ݙیکھݨا، صرف خاتمہ ݙیکھݨے۔ توجہ ہے سئیں؟ ہیں واسطے ساݙے بزرگ سب سمجھا ڳئے جو دعا منگے کرو، یا اللہ زندگی اسلام تے، تے خاتمہ۔ ماشاءاللہ، جنہاں دی طلب ہے، تمنا ہے، دعا ہے، انہاں دی میرے نال رل کے پڑھ کے دے، خاتمہ ایمان تے عطا فرماویں۔ اے دعا بزرگ سمجھا ڳئے۔ ہمیشہ صالحین کاملین ساکوں سدھے راہ تے لا ڳئن، اور اللہ دا قرآن ݙسیندے سدھا رستہ ہے ہی انہاں والا۔ اے اڄ نویاں ٻوٹیاں نکلن جیڑھے آہدن بابے تاں شے ای کوئی نہیں، اللہ دا قرآن ہے جیڑھا بابے والا رستہ ہے، ایہو سدھا رستہ ہے۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، جیندے تے رب دا انعام تھی ڳئے، ہناں دا رستہ۔ اللہ فرمیندے، ہناں لوکاں دا رستہ سدھا رستہ ہے، انہاں لوکاں دا لڑ پکڑݨا پوسی۔ اللہ اکبر۔ تاں کوئی نیک عملاں تے ماݨ نہ کرے جو میں نیک عمل کیتے تاں میں ضرور جنت وچ ویساں۔ او بڑی قدرت والا ہے، او چاہوے تاں ساری کیتی کرتی لوڑھ وی سڳدے۔ کوئی عمل ایسا تھی ونڄے، ہر وقت خدا دی ذات کولوں ݙردا رہویں، متاں کوئی نکی جئی غلطی تھی ونڄے، رب دی پکڑ اچ آ ونڄے، کیونکہ رب دا قرآن آہدے، ان بطش ربک لشدید، بے شک تیرے رب کی پکڑ بڑی سخت ہے۔ اڄ لوگ کیوں سرعام برائی تے گناہ ودے کریندن؟ کیونکہ رب دی پکڑ دے ݙر کولوں او بے خوف تھئے ودن۔ انہاں کوں رب دی پکڑ دا پتہ ہی کائنی۔ ودن ساݙا کوئی کیا کریسی؟ غریب جو ایکوں رگڑ ݙو، پرچہ کرا ݙو، ڈھکوا ݙو، مار ݙو، ایندے ہتھ ہی ولا گھنو دی، فلاݨی شے کھس گھنو۔ میں کہیا چلو غریب تاں کجھ نہیں کر سڳدا، دل وچوں ہا تاں کڈھ سڳدے۔ جے دل دے وچوں ہا کڈھوسی، بد دعا کڈھوسی، تیݙا ککھ نہ راہسی آ۔ کیونکہ کریم آقا ارشاد فرمیندن، مشکوٰۃ شریف حدیث موجود ہے، آقا فرمیندن، دعوتان لیس بینہما وبین اللہ حجاب۔ فرمایا، ݙو دعائیاں ایسی ہن، انہاں ݙو دعاواں دے درمیان تے رب دی بارگاہ قبولیت دے درمیان کوئی رکاوٹ، کوئی پردہ، کوئی حجاب کائنی۔ ایݙوں دعا منگدے، اوݙوں دعا قبول ہے۔ او ݙو دعائیں کیڑھیاں ہن؟ حضور فرمیندن، ہک ہے دعوت المظلوم، ہک ہے مظلوم دی بد دعا۔ مظلوم دی بد دعا۔ مظلوم دی بد دعا کولوں ݙر ونڄیں۔ شیخ سعدی علیہ الرحمہ فرمیندن، ستم کش گر آہی برآرد ز دل، زند سوز او شعلہ در آب و گل۔ سبحان اللہ پڑھو، میں ترجمہ کراں چا۔ شعر فارسی دے، تساں پریشان نہیں تھیوݨا، میں سرائیکی ترجمہ کریساں۔ اگرچہ فارسی پڑھݨ پڑھاوݨ والے ہݨ ڈھیر بندے فوت تھی ڳئن، تھوڑے رہ ڳئن۔ ہاں، ہݨ بندہ انگلیاں تے ڳݨ سڳدے، فلاݨا، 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 فلاݨا۔ چند بندے رہ ڳئے جیڑھے فارسی پڑھدن تے سمجھدن۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ ستم کش گر آہی برآرد ز دل۔ ستم کش سݙیندن جیڑھا ظلم و ستم برداشت کریندا پئے۔ جیڑھا ظلم و ستم برداشت کرݨ والا، اوکوں آہدن ستم کش، ظلم برداشت کرنے والا۔ گر دا معنی اگر، آہی ایک آہ، برآرد باہر لے آئے، ز دل دل سے، ز دل، اے ز جیڑھا ہے، اے از ہئی۔ ہݨ تاں کشف پڑھݨ دی لوڑ ہی کائنی، مار ڳئے، ایویں ہی مطلب ہے۔ تیل شیل لا کے تے دا پٹکے شٹکے ٹھمکا تے جناب جوڑ ٻاہندن ہݨ۔ لوکاں کوں دین ٻیٹھے سمجھدے نے، نہ انہاں کوں گرامر آندی ہے، نہ واحد جمع دا پتہ ہے، نہ غائب تے حاضر دا پتہ ہے۔ جیکوں ڄٹاکی ٻولے، جے الفوں کلے نہیں آندی۔ او وی دین دے تھم بݨے ٻیٹھن۔ ز دل، از ہے، از توں الف جیڑھا ہے، او حذف کیتے ڳئے وزن شعری دی خاطر۔ ز دل، دل سے، دل سے اگر ایک آہ نکالے، اگر دعا قبول ہی اوہا تھیندی ہے جیڑھی دلوں نکلے۔ علامہ اقبال علیہ الرحمہ فرمیندن، بڑا پیارا شعر ہے، آپ فرمیندن کہ جیڑھی دعا دلوں نکلدی ہے، اوندے وچ بڑا اثر ہے۔ جو بات دل سے نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ جیکوں سمجھ آئی او بندہ اچا ٻولے۔ پر نہیں، آہدن اݙݨ واسطے پر چاہیدن، پرواز واسطے پر چاہیدن۔ ڳالھ سمجھݨ واسطے توجہ چاہیدی ہے۔ پر نہیں، آہدن پر تاں ایندے کائنی، طاقت پرواز مگر رکھتی ہے۔ آہدن بغیر پراں دے ایندے کول پرواز دی طاقت ہے۔ کیڑھی شے دے وچ؟ آہدن او ڳالھ جیڑھی دلوں تے ڈھڈوں نکلدی ہے۔ جیندے واسطے دعا منگی کر، ڈھڈوں منگی کر، دلوں منگی کر۔ بزرگ فرمیندن، شیخ سعدی رحم فرمیندن، ستم کش گر آہی برآرد ز دل، زند سوز او شعلہ در آب و گل۔ فرمیندن، اوندی جیڑھی آہ ہے نا، اوندے وچ اتنا اثر ہے، او ایݙی تکھی ہوندی ہے، ایݙی تکھی ہوندی ہے، تکھی شے دا بڑا اثر ہوندے۔ چھری کاتی تکھی تھی ونڄے، اوندا ہی بڑا اثر ہے، او جلدی کپیندی ہے۔ توجہ ہے سائیں؟ میں جلدی جلدی ڳالھ مکیندا پیا، اچا ٻولو ذرا۔ بھا تکھی ہووے تاں جلدی کنڈی پکا ݙیندی ہے۔ آہدن جلدی کرو سائیں، ٹائم تھوڑا، پراہݨے جیڑھے ویندن۔ توجہ ہے سائیں؟ جلدی کرو، اگر لکڑ دے مانا تے ہک چڑاٹ ٻئی ݙاہو چا۔ کیا آہدن؟ ہک چڑاٹ ٻئی ݙاہو چا۔ تے جے گیس والا چلھا آہدن ذرا what ایندی اچی فرماؤ چا۔ تساں سائیں سبحان اللہ the what اچی کرو ذرا۔ تیز جیڑھی شے ہوندی نا، تیز، اوندے نال کم جلدی تھی ویندے۔ آہدن ایݙی تیز ہے، سوز دا معنی اوندی تیزی، اس کا تیکھا پن، اوندا ساڑ، اوندی تپش۔ زند سوز او، زند مضارع دے صیغے، مارتی ہے۔ زند سوز او، اس کی جو تیزی ہے، جلن ہے، وہ لگا دیتی ہے، مار دیتی ہے۔ کہاں؟ کیا مارتی ہے، کیا لگاتی ہے؟ شعلہ، شعلہ لگا دیتی ہے۔ کہاں؟ در آب و گل، پانی میں بھی اور مٹی میں بھی۔ اے ݙو چیزاں بھا وسماوݨ آلیاں ہن، پاݨی تے مٹی بھا وسماوݨ آلیاں۔ ݙیکھ گھنو تساں پٹرول پمپ تے لڳے ونڄو، اݙوں گیس دے سلنڈر ہی کھڑے ہوسن، اݙوں ریت دیاں بالٹیاں ہی بھریاں کھڑیاں ہوندین۔ او کیوں بھریاں کھڑیاں کریں، سوچے وے؟ بھئی گیس مک ونڄے چلو یا ریت چل سٹے، ریت ہی مٹی دی جنس ہے۔ ریت وی، تیمم کرے نا، تیمم کیڑھی کیڑھی شے نال جائز ہے؟ چلو مسئلہ ہی سمجھائی ونڄاں۔ جنازے تے کئی بندے آندے نے، انہاں دا وضو نہیں ہوندا تے کئی بندے ایویں آ تے جڑ ویندے، بھئی ہݨ مولوی صاحب شروع تھی ڳئے، سئیں نال شروع تھی ونڄ۔ ایسے کملے لوک ہی ودن جیڑھے بغیر وضو دے جناب جنازہ شروع تھی ویندن۔ انہاں کوں ٹوٹی نہیں لبھدی بھئی ہݨ نلکا کتھے، پاݨی کتھے، لوٹا کتھے ڳولوں، نہ ٹیوب ویل، نہ کوئی کھالا، نہ کوئی پاݨی۔ ہݨ جیڑھے کیا ہے، ہݨ سئیں جنازہ شروع تھی ڳئے، بعد ایویں پڑھ گھنو۔ آپے ڄاݨے اللہ سئیں قبول کریسی۔ میں کہ شاباش ہے۔ بغیر طہارت دے اللہ پاک نماز قبول نہیں کریندا، حدیث پاک ہے۔ اور بغیر رزق حلال دے میݙا مالک خیرات قبول نہیں کریندا، صدقہ قبول نہیں کریندا۔ کمائی ہووے حرام دی، توں بھاویں کٹے کوہ گھن، تیکوں ٹکے دا ثواب ہی کائنی۔ پتہ نہیں میں کیا آکھے تے تساں کیا سمجھے۔ اگر رزق تیݙا حرام ہے، تیں کٹے کوہ گھدن، تیکوں ٹکے دا ثواب کائنی۔ اگر رزق تیݙا حلال ہے تے کلے چھولے چا ونڈن، مالک دی بارگاہ چ انشاءاللہ قبول ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ آپ فرمیندے نے پاݨی تے مٹی بھا وسماوݨ والی شے ہے، مگر اگر کوئی مظلوم بد دعا چا کرے، اوندی بد دعا پاݨی تے مٹی اچ ہی بھا لا ݙیوے۔ اللہ اکبر۔ ہک مظلوم دی بد دعا، ٻئی فرمایا، ودعوۃ المرء لأخیہ عن ظہر الغیب، جیڑھا بھرا اپݨے کہیں بھرا واسطے کنڈ پچھوں دعا منگے۔ اڄ حاجی شریف ٹر ڳئے، اساں اوندے کنڈ پچھوں ظاہر موجودگی اچ اوندی، او جیڑھا موجودگی اچ دعا کرے نا، دعاواں ݙیوے، اللہ تہاکوں بخت لاوے، اللہ تہاکوں اے ݙیوے، اللہ تہاکوں او ݙیوے، تیݙی حیاتی ہووے۔ تے شالا وسو پئے، او ہو سڳدے خوشامد پیا کریندا ہووے، نمبر پیا ٹنگیندا ہووے۔ اوندے وچ خوشامد the chance ہے، توجہ ہے؟ مگر جیڑھی کنڈ پچھوں دعا ݙتی ویندے، اوندے وچ خوشامد دا کوئی چانس کائنی۔ تے خوشامد مومن دی شان نہیں۔ آقا فرمائے، لیس من المؤمن الملق الا فی طلب العلم۔ فرمایا، مومن کہیں دی خوشامد، جھوٹی تعریف نہیں کریندا۔ ہاں، جھوٹی تعریف کریسی، مومن دا صرف ہک بندے دی کریسی، جیندے کولوں اس دین دا علم گھنݨا ہووے۔ اس توں علاوہ مومن کہیں دی خوشامد کائنا کریسی۔ اڄ کل ایسے تے اس کوں مولوی نظر آسن، سرکاری ملا۔ کیا؟ سرکاری ملا، جنہاں نے عہدہ گھنݨا ہوندے، کہیں نہ کہیں شاید کوئی صدارت چاہیدی ہوندی ہے، کوئی چیئرمینی چاہیدی ہوندی ہے۔ او جناب کہیں لے اوندے اس سیاستدان دے بوہے تے، کہیں لے اس سیاستدان دے بوہے تے۔ انہاں واسطے بزرگ سمجھا کے آہدن، نعم الفقیر، نعم الامیر علی باب الفقیر، بئس الفقیر علی باب الامیر۔ آہدن ہووے نگران، ہووے عہدیدار، ہووے امیر، ہووے پیسے والا، ہووے دولت والا، ہووے عہدے والا، آ ونڄے اللہ دے فقیر دے بوہے تے۔ ٹر آوے اللہ دے فقیر دے بوہے تے، آہدن اوں کولوں بندہ چنڳا ہی کوئی کائنی۔ وہ کتنا اچھا ہے، کتنا اچھا ہے وہ امیر جو کسی فقیر کے دروازے پر آ جاتا ہے۔ تے فرمیندن، بئس الفقیر علی باب الامیر۔ او کیݙا بھیڑا فقیر ہے، درویش ہے، جیڑھا درویشی دا لبادہ اوڑھی ودے، کپڑے فقیری والے پاتی ودے، اتوں جناب زلفاں رکھی ودے، اݙوں پٹکن، ہتھ اچ تسبیحاں تے ڳیا ودے پیسے والے دے بوہے تے۔ کہیں شے پنݨ دی خاطر، ہاں، کہیں شے ݙیوݨ ونڄاں تاں کوئی حرج نہیں۔ توجہ ݙیسو تاں سمجھ آسی۔ کہیں امیر دے بوہے تے فقیر اگر کہیں شے ݙیوݨ ونڄے تاں کوئی حرج نہیں، ہاں، گھنݨ ونڄے تاں ایندے وچ حرج ہے۔ اللہ اکبر۔ اڄ لوگ سیاستداناں دی جناب ایسی تعریف کریندن، چڑھتے سورج کے پجاری، انہاں کوں آہدن، کیا آہدن؟ او جیڑھے پڑھے لکھے ٻیٹھے وے، تساں نہ ٻولو یار۔ ماسٹر صاحب، توجہ کیتی میرے جملے تے تساں؟ ان لوگوں کو کہتے ہیں چڑھتے سورج کے پجاری، یعنی جݙوں دی حکومت ہے، یہ اُݙے ہی ول ڳئے۔ کہیں لے انہاں کوں فرشتہ چا بݨایا، کہیں لے انہاں کوں فرشتہ چا بݨایا۔ حالانکہ انہاں دا آپت اچ اٹ کتی the wire ہوندے۔ انہاں دا آپت اچ، میں ڄٹاکی ٻولی ٻولی، میݙے خیال ہے کہیں دے اتوں لنگھ ڳئی تاں او نہ ٻولے۔ انہاں دا آپت اچ اٹ کتی the wire ہے۔ کہیں لے او فرشتے بݨ ڳئے، کہیں لے اے فرشتے بݨ ڳئے۔ انہاں دی نظر وچ سارے فرشتے ہن۔ کیوں؟ انہاں کوں صرف عہدہ چاہیدے، انہاں کوں فقط عہدہ چاہیدے۔ اے عہدے دے بھکے ہن، اے عہدے دے طلبگار ہن۔ اے کملیا، عہدے دا طلبگار نہ بݨ، توں حسین دا نوکر بݨ۔ جیڑھے حسینی ہن، تھوڑا جیہا اچا ٻولو۔ یزید پلیت نے عہدے دی خاطر، حکومت دی خاطر اتنا ظلم کیتے، نبی دا سارا کنبہ کوہ ݙتے۔ تے شاعر نے بڑا پیارا ترجمہ کیتے، آکھو تاں میں ہک شعر پڑھاں چا۔ میں تاں پڑھݨ والے ڈھیر ٻیٹھن، میں تاں ہک مائیں سݨاواں چا کہ جس کے لیے یزید نے اتنے کیے ستم، جس کے لیے یزید نے اتنے کیے ستم، ارے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، یہ خونِ